Chers étudiants, chères étudiantes, bonjour. Aujourd'hui, on va entamer la première séance du module intitulé par l'économie monétaire. Alors que dans la séance dernière, on a fait une petite introduction à ce module et on a vu les divers axes qu'on va traiter dans ce module-là. Donc, on commence. Alors, on va commencer par une petite introduction. Le premier module du groupe est intitulé par le module d'économie monétaire. Et par conséquence, on peut dire que le module traitera tout simplement l'économie de la monnaie. Très bien. Donc, من بعد ما شفنا في لا سيونس اللي دازت الهيرارشي ديال لي موديول اللي غادي نقراوهم رتبناهم سولون لا فونكسيوناليتي ديالهم و سولون لا ناتور ديالهم. قلنا غادي نبداو باول موديول اللي هو l'économie monétaire. Donc, وان شاء الله اليوم راه on est en train de discuter d'expliquer ce module. Donc, pour le premier temps منذ الوهلة الأولى فإلا سمعتي بالإيكونومي مونيتير اش كيتخيل لك راسك اولا شنو هو الانطباع اللي تيخلقوا هاد لو تيرم في ليسبري ديالك. دونك l'économie monétaire tout simplement va dire l'économie de la monnaie. Très bien. Donc اقتصاد العملة. Comment? La première partie du titre, l'économie, désigne la science visant à étudier les comportements individuels des agents économiques, c'est-à-dire la microéconomie. Donc, هنا بدينا كندرسو هاد لو تيتر اولا هاد لو تيتر par l'origine étymologique. Donc كندرسوه par la signification littéraire ديالو ou la signification fonctionnelle ديالو ou la définition fonctionnelle ديالو. Donc l'économie ou الاقتصاد الى الزينه فغادي نديفينيوه selon les deux branches qui contient. Alors فينما كتشوف اولا كتسمع بلا ديفينيسيون ديال l'économie الا ما تذكراتش فيه لا ديفينيسيون بينير يعني التعريف المزدوج اللي فيه اشاره للماكرو اقتصاد والميكرو اقتصاد يعني لا ماكرو ايكونومي او لا الاقتصاد الكلي الجلوبال ou la microéconomie الاقتصاد الجزئي. Donc ça c'est pas une définition juste. Donc la première partie du titre, l'économie désignée tout à la fois une séance visant à étudier les comportements individuels des agents économiques, pardon, il y a ni la microéconomie, et d'autre part, elle est définie comme la séance qui étudie l'économie d'un pays dans sa globalité. C'est très bien. Alors باش نبداو نفهموا حنايا لا موني خصنا هو الاول نفهموا شنو هو ليكونومي كيفاش سميتو. دونك راه vous pouvez pas انك تمشي ديريكتومون وانت ما فهمش كاع لي نوسيون ديال ليكونومي ديريكتومون تمشي تقلب ليا تقرا على لا موني و كيسكو لا موني كيسكون في بار لا موني شنو هو لو رول ديال لا موني في ليكونومي وانت كاع اصلا ما فهمش شنو هو ليكونومي شنو هو لي زونجو ديالو اكسيتيرا. دونك راه هادشي راه الي انترليي يعني كاينه اون انتركونيكسيون بين لي موديول وبين لي تيرم. دونك راه باش تفهم ان تيرم كيخصك تفهم لو تيرم اللي بريسيدون يعني اللي قبله. سي سا. Donc, on a dit tout simplement que la première partie du titre, l'économie désigne tout à la fois une séance visant à étudier les comportements individuels des agents économiques. يعني هذاك العلم اللي كيهدف أنه يدرس les comportements individuels يعني السلوكات الفردية للفاعلين اقتصاديين. مثلا أنا comme étant un agent économique أو comme étant un chef de commandement أو عندي واحد l'entreprise عندي واحد l'agence par exemple كدير واحد كتعطي des prestations أو كتبيع des produits أو كتصنع ان برودوي. دونك الى الميكرو ايكونومي فكتهتم بيا انا كتدرسني انا توت سول يعني كتدرس شنو هما العوامل اللي كيأثروا عليا كيفاش كنخدم اكسيتيرا اكسيتيرا. و لا ماكرو ايكونومي كتدرسنا كاملين. دونك كتدرسني انا وكتدرس هذاك الاخر اللي عنده اونتربريز كتدرس هذاك اللي عنده اون اجونس كتدرس هذاك اللي عنده اكسيتيرا اكسيتيرا عنده ان هولدينغ اكسيتيرا. Donc, d'autre part, elle est définie comme la science qui étudie l'économie d'un pays. Alors, l'économie d'un pays, elle est construite par l'ensemble des agrégats économiques opérant dans cet pays-là. Donc, اقتصاد ديال الدولة شكون اللي كيشكلوا هذوك الفاعلين الاقتصاديين اللي خدامين في هذاك لو تيريتوار. تري بيان. دونك هاد ليتود ديال لا ماكرو ايكونومي اولا ديال ليكونومي في لا كوتي ماكرو ديالها كتكون جلوبال يعني كندرسوا في لا جلوباليتي ديالو.
C'est-à-dire, on s'intéresse à étudier les relations existantes. Donc, ندرسوا العلاقات فهمتي. donc الاقتصاد اولا، علم الاقتصاد راه علم اساسي، يعني كيهدف اساسا انه يدرس لي ريلاسيون، ماشي مثلا يدرس كوميتون واحد لانستيتو لونتربريز، كوميتون واحد لانستيتو او لا كوميتون واحد لاجونس. لا، كيهدف انه يدرس هذوك العلاقات اللي كتكريي، هذوك العلاقات مثلا اللي كتكريا بين لي فورنيسور، بين لونتربريز وليتا اكسيتيرا. دونك كتهدف باش انها تدرس هذوك لي ريلاسيون وتحدد لنا لاسبي ديالها. سي سا. Donc, c'est-à-dire, il s'intéresse à étudier les relations existantes entre les grands agrégats, les grands agrégats économiques, la consommation, l'investissement, le chômage, l'inflation, etc. Donc, les agrégats économiques. Les grands agrégats économiques, les consommation, investissement, le chômage, l'inflation, etc. Donc, c'est tout simplement, il s'agit du macroéconomie. Alors, on récapitule في هاد الديابو او في هاد الديابو من لو كور. شفنا لا ديفينيسيون ديال اياش ديال بغينا اولا نتعرفوا على شنو هو ليكونومي مونيتير. دونك قلنا بان ليكونومي مونيتير سي ليكونومي دو لا موني. شنو هو ليكونومي كوم بروميير نوسيون، شنو هو ليكونومي اولا. دونك قلنا بان ليكونومي هي واحد لا سيونس اللي كتنقسم على جوج، اي لي ديفيزيون دو لا بارتي ماكرو et la partie micro. On a la définition de chacune de ces deux parties. Maintenant, on va passer à délimiter la monnaie. Très bien. Donc, chacun connaît l'existence de la monnaie sous sa forme fiduciaire ou scripturale en tant que moyen de paiement. Alors, كل واحد فينا يعني الصغير والكبير كيعرف ليكزيستونس د لا موني، يعني كيعرف لا موني. كتقول له شنو هي لا موني، شنو هي العمله، كيقول لك العمله يا اما هذيك لا موني اللي كنشوفوها الفيدوسيير، يعني لا موني ديال لا موني بابيي، الفلوس مثلا 100 درهم، 50 درهم، 50 درهم، 100 درهم، 200 درهم اكسيتيرا. او لا sous sa forme scripturale، يعني هذوك لي بابيي دو بانك باغ اكزومبل ان شيك، ان فيرمون، une carte guichet اكسيتيرا. دونك الكريديت كارد كما كنقولوا لها بالانجليزيه اكسيتيرا. وكاين عاوتاني ان اوتر فورم اللي هو لا فورم ديفيزيونير، باغ اكزومبل هذاك لو موني ميتاليك، يعني سو فورم مثلا دي درهم، مثلا ان درهم، دو درهم، ان دومي درهم، مثلا دي درهم، 5 درهم اكسيتيرا. هذاك هو لو موني كنسميوه لو موني ديفيزيونير، يعني الصرف كنسميوه لو موني ديفيزيونير، اولا بالعربيه بالدارجه كنسميوه الصرف. تري بيان. en tant que moyen de paiement، يعني comme étant واحد الوسيله ديال الاداء. دونك كناديو بها داكشي اللي علينا، كناديو بها المشتريات ديالنا باغ اكزومبل لي زاكيزيسيون ديالنا، كناديو بها لي ديت ديالنا، وكنريغليو داكشي كاع داكشي اللي كنحتاجوه. très bien. Cependant, la connaissance que nous avons est souvent parfaite. donc انطلاقا من هاد لا ديفينيسيون اولا من هاد لا كرويونس اللي عندنا على لا موني، سي كو جوستومون سي ان موين دو بايمون، راه سي اون كرويونس اللي هي امبارفيت، ما كاملاش. دونك خصها مازال plusieurs de notions, plusieurs d'enjeux باش تكمل هاد l'idée ديال la monnaie. Très bien. Donc ملي كنسولك انت مثلا كنقول لك lorsque vous interroge كنقول لك مثلا qu'est-ce que la monnaie، كتقول لي la monnaie c'est la monnaie scripturale او la fiduciaire او هذا. دونك راه ما كتعطينيش، عطيتيني مثلا غير دلاله، عطيتيني اشاره، واحد لانديس فقط على la monnaie، ما عطيتينيش شنو هي la définition de la monnaie، quel institut créé cette monnaie، اش كنديروا بهاد la monnaie، les emplois ديالها، فين كنخدموها، فين كنكسبلواتيوها اكسيتيرا اكسيتيرا. Donc cependant, la connaissance que nous avons souvent imparfaite, elle demeure à plusieurs titres un phénomène mystérieux. Donc ملي كنقول لك هذا الشيء كامل كتقول لي واه واش لا موني ماشي غير داكشي اللي قلت، كتقول لي دونك راه سي فريمون سي ان فينومين اللي هو ميستيريو، سي ان فينومين امبيغو، يعني كيلفو واحد الغموض عليه، واحد الغموض وما مفهومش. très bien. Qui soulève de multiples questions اللي عاوتاني كيطرح بزاف ديال لي كيسيون. هاد لي كيسيون اللي قلت يعني اوبارافون، اللي قلت قبيله، قلت كومون بو لا ديفينير، يعني كيفاش غادي نعرفوا لا موني، اكوا سيرتيل ليش كتصلح، كومون تيل كريي، يعني كيفاش كنكريو هاد لا موني، كومون تيل كريي، كي لانستيتو شارجي ا لا كرياسيون ديال لا موني، كيل سون سي ديفيرون مارشي، شنو هما لي مارشي اللي كنخدموا فيها لا موني كوم ان اوتي دو بايمون او بيان ان اوتي دو ترانزاكسيون. Et pourquoi les responsables politiques lui accordent-ils le temps d'attention؟ علاش
علاش هذوك les responsables politiques مثلا اللي كنلقاو que ce soit مثلا des chercheurs que ce soit des analystes كيقول لك مثلا راه عندنا un défi في la monnaie نقصات la monnaie ارتفعت donc il va causer un inflation il va causer un déflation etc. علاش عليها هاد الضجه بزاف. Et donc, finalement, par quelle monnaie on peut régler les transactions internationales? يعني شنو هي la monnaie اللي غادي نستعملوا في هذوك les transactions internationales اللي كنديروا que ce soit في l'importation ou لا في l'exportation. Alors, autant de questions qui se posent dans un contexte historique. بزاف ديال les questions كيتبوزاو في واحد السياق اللي هو تاريخي caractérisé par une évolution rapide du sphère monétaire et financière. Donc هاد الاسئله بزاف اللي سميتو الا بغينا نشوفوهم اولا نشوفوا لي مانيفيستاسيون ديالهم غنحاولوا نرجعوا شويه لو كونتكست هيستوريك ولا السياق التاريخي ديال هاد لاباريسيون ديال لا موني. تري بيان. باناليزاسيون دو ريزو بانكير يعني لا باناليزاسيون التعميم ديال الشبكات البنكيه ولاو عندنا بزاف ديال لي بنك ظهروا عندنا دونك الا شفتي اوجوردي راه كاينين دي ميليي بنك على ليشيل ناسيونال وحتى على ليشيل انترناسيونال كاين بزاف ديال لي بنك دونك كتلقى دي بنك كوميرسيال كتلقى لي بنك البنوك التشاركيه سكون ابل لي بنك مسلمان ولا البنوك الاسلاميه البنوك ديال الكوميرسيال اكسيتيرا كاينين بزاف ديال لي تيب ديال لي بنك. Alors, suppression du contrôle de change, réforme du marché monétaire et financier, création de nouveaux produits financiers. Très bien. À l'instar de beaucoup de pays, يعني في الداخل ديال بزاف ديال البلدان، le Maroc يعني à l'instar de comme à l'instar ولا بحال بزاف ديال les pays, le Maroc a connu une profonde réforme. Le Maroc هو هاد la réforme ديال les systèmes bancaires راه توشاتو donc توشات le système ديالو و سكي امباكت يعني وعطات واحد لامباكت على هاد لو سيستيم بزاف ديال من بزاف ديال لي ريفورم اللي داروا عليه. Très bien. Donc le Maroc a connu une profonde réforme dans son système monétaire et financier. Pourquoi cette réforme؟ غادي نتسائلوا اولا علاش دات هاد لا ريفورم عليه واش كيعاني من اختلالات واش عنده مشاكل واش اكسيتيرا. Quel est son contenu? Le contenu ديال هاد لا ريفورم يعني شنو هو لو كونتوني ديال هاد لا ريفورم لو سوجي ديالو شنو هما المجالات اولا شنو هما لي سيكتور اللي توشاتهم في لو سيستيم. A-t-elle changé la nature de son système financier ou non يعني واش شونجات من la nature du système financier ou là non واش c'est-à-dire qu'un système اللي هو bien déterminé radical et etc. ولا دابا un système اللي هو ouvert يعني ما بقاش داك الكونترول efficace اللي سميتو دونك كاينه واحد لا ليبرتي كاينه واحد السيوله etc. Très bien. Telles sont les grandes interrogations de présent cours de la deuxième année licence en sciences économiques auxquelles seront consacrées 4 parties. Donc d'abord غادي نشوفوا les parties ou les chapitres اللي غادي نقراوهم في هذا le cours. Alors la première partie ou le premier chapitre غادي نقراو على la monnaie et la théorie monétaire. يعني نقراو على العملة ولا la théorie monétaire ولا la théorie monétaire. Très bien. Deuxièmement غادي نقراو على la politique monétaire. يعني سياسة العملة. Donc troisièmement غادي نقراو على les réformes du système monétaire et financier marocain يعني الإصلاحات اللي داروا على على النظام ديال le système monétaire et financier marocain. ثم quatrièmement on va s'intéresser au système monétaire international. Donc هذا هو لو بلان ديالنا لو بلان دو شابيتر اولا لو بلان دو travail باش غادي نخدموا اولا باش غادي نتريتيو هاد الشابيتر اولا هاد لو كور باردون هاد لو موديول. Donc غادي نبداو le premier module ديال la monnaie et la théorie monétaire. Alors introduction les fondements théoriques ديال la monnaie. Très bien. La monnaie joue un rôle fondamental dans les transactions économiques. De nos jours, les biens ne s'échangent pas contre les biens, mais contre une monnaie qui estime, c'est-à-dire qui valorise sa valeur financière. Donc, la monnaie أو العملة ولات كتلعب واحد الدور اللي هو أساسي بريمورديال أساسي جدا في هذوك المعاملات الاقتصادية اللي كتدار. يعني دو نو جور aujourd'hui في هذا le 20e siècle أو le 21e siècle pardon aujourd'hui في le 21e siècle les biens ne s'échangent pas contre les biens. يعني les biens ما بقيناش في ce qu'on appelle l'économie du trop يعني الاقتصاد المقايضه مي ولينا دابا في اقتصاد العمله في ليكونومي ديال لا موني. تري بيان. علاش؟ حيت باش نتفاداو واحد الحاجه
Évidemment غادي نحاول نحل واحد لا بارونتيز ومن بعد نرجعوا. دونك اوبارافون يعني قبل كان ليكونومي دو ترو، يعني كان ليكونومي دو ترو قبل ملي يلاه بدات هذوك المعاملات الاقتصاديه، يعني في هذوك لي سيفيليزاسيون وفي لونتيكيتي. ديك الساعات كانوا الناس كيتعاملوا جوستومون كيبغي مثلا ان بيان، دونك كيبغي مثلا ان بيان عندك انت، دونك كيجيب لك ان اوتر بيان باش يقايدك به، باش يعطيه لك اون كونتر بارتي، وانت باش تعطي ليه هذاك لو بيان. مي افيك لو ديفلوبمون لي بيان ما بقاوش عندهم لو ميم فالور. دونك انت مثلا غادي تعطيني ان بيان، انا مثلا عندي ان بيان دو بلوس فالور دون فالور اللي هي بلوس، يعني كيسوا اكثر، وانت غادي تعطيني مثلا ان بيان اللي هو قليل، او لا غادي تستغرق اكثر باش تعطيه ليا. باغ اكزومبل مثلا في ديك الساعات كانوا الناس مثلا انا عندي ان بيان مثلا واحد لو بيان اكس ديتيرميني، وانت مثلا غادي تقايدو مثلا بلو البوم دو تير، يعني بالبطاطا مثلا. دونك البطاطا ديك الساعات كانت لا كولتور ديالها كانت موسميه، كانت سيزونيي. الوغ باش تعطيني، باش ترد ليا ولا باش تبيي هذاك لا ديت اللي كانت عليك من خلال هذاك لا ترانزاكسيون اللي درت انا وياك، كيخصك تسنى هذاك لا سيزون كامل تيطيب هذاك البوم دو تير ويولي مزيان باش تعطيه ليا اون كونتر بارتي. دونك سي سا. الوغ كاين واحد لو ديكالاج كبير، ce qui fait donc هاد l'économie de troc ما بقاش خدام. alors on doit y avoir un autre outil, une autre outil ياك اداه اخرى باش تسهل علينا اولا باش تعطينا واحد اون سوبليس في هذوك لي ترانزاكسيون اللي كنديرو. alors شنو هي هاد لوتي؟ هي لا موني. très bien. Donc, s'échange pas contre les biens mais contre une monnaie qui estime يعني هذه كتعطي ليه la valeur exacte ديالو، la valeur réelle ديالو. il valorise هذاك le bien. très bien. كتعطي la valeur financière ديالو. très bien. par conséquence la monnaie est la partie intermédiaire dans le processus d'échange. la monnaie هي هذيك la partie اللي كتدخل لينا في le processus d'échange. كيفاش؟ دونك لا موني ولات هي هذاك العامل، بهذاك ولات الوسيط، ولات لانترميديير اللي كتدخل في البروسيسوس ديشونج. كيجيو مثلا دو بارتي، اون بارتي اكس اون بارتي ايغريك، كيديروا واحد ليشونج ديال مثلا ديال لي بيان او لي سيرفيس او لي بريستاسيون. دونك ملي كيدار هاد ليشونج شنو هو اللي كيغارونتي، شنو هو ليليمون دو غارونتي؟ ليليمون دو غارونتي هي لا موني. دونك ليليمون دو غارونتي باش انه هذا يحصل على داكشي اللي بغا، يعني على لو بيان اللي بغا، وهذا يحصل على لا فالور اللي بغا. دونك هي لا موني. لا موني كتمشي لهذاك اللي دار لا ترانزاكسيون، هذاك اللي باع، وهذا لو برودوي كيمشي لعند هذاك اللي شرا. سي سا. دونك هذايا يقدر نقولوا بلي ان لا موني سي ولا ان élément de garantie. Très bien. Donc la monnaie est un moyen de paiement qui regroupe un ensemble de méthodes différenciées les unes des autres. Très bien. Donc la monnaie ou العملة هي واحد الوسيلة ديال الأداء، واللي صبحات دابا اللي صبحات دابا فيها بزاف ديال لي زيليمون، ولا اللي صبحات دابا متنوعه ولا ديفيرسيفيي في ليليمون ديالها. ملي يلاه ظهرت الموني كانت غير ظهرت سو فورم ديال الى بارو سو فورم ديال لي بياس ميتاليك دو لور اكسيتيرا اكسيتيرا. عاوتاني من لور دازت الميتال، ولات ميتاليكا، ولا ارجونتي ولات ديال الفضه. ثم من افيك لو ديفلوبمون ولات موني بابيي اكسيتيرا اكسيتيرا اكسيتيرا، حتى ولات دابا سكون ابل اولا هادشي اللي كنشوفوه دابا في لو 21 سيكل اللي دار ضجه. هاد اللي دار ضجه في هاد لو 21 سيكل سي لا كريبتو موني، اولا اللي كتسميوه بالعمله الرقميه. دابا العمله الرقميه راه صبحات واحد العمله اللي بزاف ديال الناس كيتداولوا بها. دونك واللي ولا عندها كذلك ان اسبي ماركتينغ، فهمتي؟ دونك دابا مثلا كيجي واحد، دونك نحاول نخرجوا عاوتاني من السياق باش نشرح لكم هذه القضيه ومن بعد نرجعوا. دونك كما قلت لكم فظهرت عندنا سكون ابل واحد لو تيب دو موني، واحد لا موني نيميريك ولينا كنسميوها بلا كريبتو موني، ياك كنسميوها بلا كريبتو موني. ولا بروميير مانيفيستاسيون ديالها كانت في 2008، يعني في لاباريسيون ديال البيتكوين باغ ديفلوبي باغ ان سيونتيست اللي سميتو ساتوشي ناكاموتو باردون في لو جابون. افيك لو ديفلوبمون افيك سميتو خرجوا بزاف ديال لي زوتر كريبتو موني اخرين، خرجوا بزاف. دونك هذا عاوتاني واحد لو مارشي اللي هو كبير، واحد لو مارشي اللي عرف واحد لو ديفلوبمون اللي هو اسي راديكال. واللي ما جو بونس كو في هاد لي سيكل اللي جايين في لو 21 في لو 23 سيكل اولا في ال 24 سيكل غادي نشوفوا هاد لا مانيفيستاسيون ديال هاد لا موني غادي تظهر عندنا سو فورم ديال غادي نخدموا بها. دونك غادي تولي اوتيل، غادي تولي بحال هذيك لا موني اللي كنشوفوها مثلا كوم لو ديرام، كوم لو دولار اكسيتيرا اكسيتيرا. دونك il avait un avenir، عندها واحد لافونير اللي هو كبير.
Donc on نزيدو الأقواس اللي حلينا. C'est ça. Alors également je pense que le système باش كنخدمو غادي يكون كيعجبكم حيت راه ça fait pas une chose اننا نبقاو نخدمو justement في les choses اللي هما théoriques ou historiques وشي حاجه اللي هي اصلا دازت. دونك غنحاولوا chaque fois ندخلو des notions de l'actualité داكشي اللي كنعيشوه دابا. علاش؟ حيت باش تفهم ان كونسيبت دونك خصك تقدر دير له واحد لا بروجيكسيون على داكشي اللي كتعيش انت دابا، ماشي شي حاجه اللي دازت حيت هذيك الحاجه راه دازت ما عشتيهاش. دونك هكذا بزاف ديال لي زيتيديون كيلقاو صعوبه في الفهم ديال هادوك لي شوز ولا هادوك لي فينومين اللي هما باسيت. علاش؟ حيت ما كايناش واحد لا سيميلاسيون، ما يمكنش يبروجيتيها على راسو هو يقول راه هادي باش نفهمها خصني بروجيتي على راسي وسميتو. دونك سكي في لانه كتولي اون شوز اللي هي امبوسيبل اولا كتولي واحد لا شوز اللي هي كومبلكس ا كومبروندر. Donc on passe. En plus de son rôle d'intermédiation dans les divers types de transactions entre les agents économiques, la monnaie se caractérise également par des fonctions qui lui permettent d'occuper une grande place dans les échanges effectués. Et parmi ces fonctions, on trouve. Donc, en plus, زيادة على هذاك le rôle d'intermédiation على هذاك le rôle ديال الوساطة اللي كديروا la monnaie عندها d'autres fonctions. عندها d'autres fonctions وغادي نشوفوهم. Très bien. Dans les divers types de. Donc, ce que j'avais dit, c'est que en plus de son rôle d'intermédiation dans les divers types de transactions entre les agents économiques, la monnaie se caractérise également par des fonctions qui lui permettent d'occuper une grande place dans les échanges effectués. Et parmi ces fonctions, on trouve la première fonction, l'IA, la monnaie, ou la hiya, pardon, la monnaie, hiya, la monnaie, c'est un moyen de paiement. Donc, la première fonction d'ILHA, c'est que la monnaie, c'est un moyen de paiement. Très bien. C'est un moyen de paiement car elle permet de régler et d'acquérir n'importe quel bien à n'importe quel temps. Très bien. Donc, كنقولوا بلي انه c'est un moyen de paiement اولا هي واحد الوسيله ديال الاداء كتمكن لنا اننا نشريو n'importe quel bien اللي بغينا واننا نخلصوا n'importe quelle dette à n'importe quel temps. Très bien. Deuxièmement, c'est une unité de compte. كيفاش unité de compte؟ donc c'est une هي واحد unité يقدر هي unité de compte et unité d'œuvre. يعني هي واحد اليونيتي واحد الوحده ديال الحساب كنحسبوا الفلوس. مثلا كتقول مثلا حنايا في المغرب حنايا او ماروك كنقولوا مثلا كتكون عندك واحد لا سوم ديال لارجون. الوغ باش من يونيتي غادي تحسبها تقول مثلا انا عندي جي 1 مليون دو درهم، جي 3 مليون دو درهم، جي 4000 درهم، جي 5000 درهم. دونك هذه هي l'unité de compte دونك كنحسبوا بها. Troisièmement, c'est une réserve de valeur. Réserve de valeur, c'est que هي واحد كتحتفظ بالقيمه سي كو مثلا القيمه مثلا كتكون عندك مثلا شديتي 100 درهم 100 درهم راه غادي تبقى توجور 100 درهم. يعني في اليشيل ناسيونال راه 100 درهم غادي تبقى 100 درهم توجور ما غاديش تغير. ولكن اليشيل الا جبتيها اليشيل انترناسيونال راه عاوتاني كتحكم فيها على حساب لو دوفيز على حساب لو دوفيز. الا كان مثلا باغ اكزومبل لو دوفيز طالع دونك راه il va perdre un peu de son valeur. mais الا كان هابط دونك il va se renforcer وغادي تاخذ une valeur اللي هي حتى هي طالعه. سي سا. Donc on récapitule. عندنا les trois fonctions اللي كاينين هما premièrement moyen de paiement, deuxièmement unité de compte, premièrement moyen de paiement, deuxièmement unité de compte et troisièmement c'est une réserve de valeur. Maintenant on va voir les définitions fonctionnelles de la monnaie. Alors pour arriver à délimiter la notion de la monnaie, les théoriciens ont commencé par l'identification de ces aspects et ils ont trouvé que la monnaie a trois aspects principaux, ou les principaux. Parmi eux, la monnaie est indéterminée, la monnaie est générale, la monnaie est immédiate. Donc, باش يعطي واحد لا ديفينيسيون فونكسيونيل يعني باش بحال الا قلتي هذيك لا فونكسيون غادي ننطلقوا باش نديليميتيو لا موني اولا باش نعرفوها باش نعطيوها واحد التعريف غادي ننطلقوا من لي فونكسيون ديالها ولقاو بلي انه عندها 3 فونكسيون برينسيبال. لا موني قالوا بلي ان لا موني elle est indéterminée
يعني il est indéterminé c'est-à-dire ماشي واحد الحاجه اللي هي finie mais on peut toujours créer de la monnaie donc ديما كنكريو de la monnaie. ثم la monnaie est générale, la monnaie est immédiate. Très bien. Donc فهاد le point exact عندنا la monnaie اللي هي indéterminée c'est que هاد la monnaie اللي كنشوفوها mais en termes de digitalisation ou bien en termes de numérique la monnaie digitale ou la crypto-monnaie c'est déterminé. حيت علاش داروا ليها هاد l'aspect déterminé c'est que هاد l'aspect indéterminé de la monnaie c'est celui qui cause l'inflation. العملة اللي كتدخل في التضخم وهي اللي كتكوزي التضخم. alors باش نحدوا من التضخم parmi les fonctions ou la stratégie اللي كانت adoptée c'est que اننا غادي نخلقوا واحد la monnaie غادي تكون digital وغادي تكون contre l'inflation, c'est-à-dire c'est pour lutter contre l'inflation. Très bien, donc on va passer maintenant à voir l'explication de ces fonctions diverses fonctions, pardon. Alors, on peut considérer la monnaie comme un instrument indéterminé. Il y a la première fonction, car elle doit permettre à régler n'importe quelle dette et d'acquérir n'importe quel bien, selon la nécessité ou selon le besoin. Très bien. Alors, علاش كنقولوا بلي أن la monnaie est indéterminée؟ كنقولوا la monnaie est indéterminée parce que elle doit permettre à régler n'importe quelle dette. يعني خصها تمكن لنا أننا نخلصوا بها n'importe quelle dette، نخلصوا بها كاع الديون اللي علينا ونشريو بها كاع لي بيان اللي بغينا selon la nécessité ou le besoin. Très bien. Donc d'une autre part ou bien d'un autre côté, la monnaie est dite immédiate à cause de son aspect instantané et définitif. La monnaie كنقولوا عليها بلي انها immédiat هي حاليه يعني آنية، il est ponctuel car il est instantané يعني في l'instant يعني كتخرجها في l'instant وكدير بها داكشي اللي بغيتي في داك l'instant، ماشي شي حاجه اللي هي qui prend de la durée ou bien qui prend du temps. Elle est également définitive dans le règlement des achats et des dettes. Donc كنقولوا عليها immédiat car elle est instantanée et définitive. Instantanée c'est-à-dire غتخلص بها داكشي اللي بغيتي instantanément وغتشري داكشي اللي بغيتي instantanément. Définitive c'est-à-dire كتعطيها comme une contrepartie وهذاك ما غاديش يبقى يتسلك donc غتخلص بها داكشي définitivement. C'est ça. La monnaie comme étant un instrument de paiement, elle est adoptée par tout le monde. La monnaie comme un instrument de paiement, elle est adoptée par tout le monde, c'est-à-dire qu'il est général. Il y a la troisième fonction, ou la troisième caractéristique. Elle est générale, c'est-à-dire qu'elle est universelle, elle est adoptée par tout le monde. C'est-à-dire qu'elle permet de te payer n'importe quelle dette, à n'importe quelle personne, en n'importe quel temps, en n'importe quel lieu. Donc, خدامة في كاع البلايص وفي كاع الأوقات و elle est universelle. Donc c'est très bien, on arrivera à terminer la séance ديالنا. Alors c'est ça, on arrivait à terminer la séance. D'abord, Salina, la séance ديالنا pour aujourd'hui. Donc Inch'Allah dans la séance اللي جا غادي نحاولوا نكملوا هذا الشابيتر ديال la monnaie et la théorie monétaire وندوزو le deuxième chapitre اللي هو la politique monétaire Inch'Allah. À bientôt إلى موعد آخر إن شاء الله.